آدی ٹانکی۔ او سنبھالتا پساں بیتگیں۔ پس و گوک و دلوت و ایجید مار بیتا، ہمیشہ چہ ما وتی گزارہ کتا۔ کتا بندنا دار برتا۔ تئی پتے زیاں؟ پیرکے زیاں؟ ہمے ڈول کتا نا۔ ہاں۔ پیرکاں وتی وقت ہمے ڈول جتا، وستا شتا، پدا مئے پت زیاں۔ اے بیماری تو ہما ٹیمبا وتی پیدائش ٹیمبا، یعنی اے چہ ترا گپتا یا کہ رندا پولیو اے بیماری آماچ بوتگے؟ السلام علیکم گلیں راج، شما ہر جاگیا ء ہر دمگ ء وش و شادان بات ء، سکتی و سوری شما ہچبر مگندات ء، نیلیں آسمان جمر شمے سرا ہرچ وقت ء ساہگ بات، شما ہرچ وقت ء بہارانی تہا بات ء۔ گلیں راج، ما اتکگیں ادا کلانچ ء یک راہ ادا دکیتیں دیم پہ روتیں پہ روچ دراتک نیمگا۔ ما نوں شما روان ء مرچی کلانچ ء تر و تاب کنان ء، کلانچ ء بازاراناں گردن ء، چاران ء، مردماناں جست و پرس کنان ء، تا آخر ء مئے گوما ہمراہداری بکن ء۔ انشاءاللہ ما لوٹیں کہ کلانچ ء توکا چے ہستیں، چے نیستیں، مردماناں جست و پرس بکنیں، بازار ء شمارا کلانچ ء پیش بداریں۔ درگتا شما مئے گوما ہمراہداری بکنے۔ کسے نوکینے مئے چینل سرا اتکا، آئی واسطہ اے کیچ داستان انگا نوکیں، سبسکرائب نہ کتا، گڑا آئی سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوئیں ٹوئیں دلبڈی و کمکے۔ شما اگاں سبسکرائب کتا گڑا نوٹیفیکیشن کہ بٹن ہستیں، ایشی ءَ را آن کنے۔ وھدے کہ ما نوکیں ولاگ اپلوڈ کنیں، فوراً ایشی ءِ نوٹیفیکیشن شمارا کیتیں تو نوکیں ولاگانی شما پدا اشیانا چارے۔ ما شمارا کمو اے روڈا پیش داریں، پدا وھد۔ اچھا گلیں راج، ما اتکگیں ادا کلانچ بازارا۔ کلانچ یک بلائیں بازارے کہ مئے ڈسٹرکٹ گوادر ءِ توکا۔ اگاں ما کلانچ ءِ گپا بجنیں، کلانچ ءِ توکا گیشتریں لوگ ہستاں۔ آ لوگ تقریباً یا کہ آ بازار مثال 10 لوگ یا بازار یا جاگہ تو روئے 12، 13۔ چو کہ دشتا کہ اودا گیشتریں مردم بوتگاں، بازار ءِ تہ شتگے یا بازار ءِ ترا 200 مردم ملت، 200 لوگ ملتا، 300 ملتا، 400 لوگ ہم بوتگاں، 100 ہم لوگ بوتگاں یک بازارے۔ وھدے کہ تو ڈسٹرکٹ گوادر ءِ توکا کاہے، کلانچ ءِ توکا، کلانچ ءِ توکا یک بازار ءِ توکا تقریباً 10 لوگاں، 12 لوگاں، 13 لوگاں۔ ایشی ءِ توکا، کلانچ ءِ توکا مستریں بازار ہما بازاریں کہ آئی ءَ را ما کلگ گوشاں۔ کلگ کلانچ مستریں بازاریں کہ واجہ گوشگانیں کہ اودا انی لوگ ءِ تعداد بی 100 یا کہ 120، ہمینچو تعداد بی۔ باقی تو تا ہمے روڈا بگر، سی پیک روڈا بگر تا شادی کورا برو، گیشتریں لوگ ترا یعنی ہشت لوگ، 10 لوگ، 12 لوگ ہرچ بازارے۔ انو کہ ما اوشتاتگیں بازار ءِ توکا، اے بازار ءَ گوشاں جانداری بازار۔ اے بازار ءَ جانداری بازار چیا گوشاں؟ اے بازار ءِ مردم کہ پیش و گیشیں مردم بوتگاں کہ آ ٹائم ءَ ادا وتی زند ءَ را گوازینتا، چون گوازینتا اے ٹک ءِ سرا۔ گلیں راج، ما اے بازار ءَ کم شمارا پیش داریں کہ اے بازار جانداری کلانچ ءِ تہا یک بازارے۔ ایشی ءِ میتگ تقریباً 8 و 10 لوگ آں۔ گیشتریں لوگ ہمیش آں کہ اے بازار ءِ توکا ہستاں، گیشتر لوگ نیست ایں، 8 و 10 لوگ آں۔ شمارا کم ادا ما لوگ ءَ پیش داریں۔ اچھا، اے ماشاءاللہ گوکے، اے اسکولے۔ تئی کمر، ہاں، صحیح۔ آ تئی ناکو مطلب اش۔ صحیح، صحیح۔ اے ڈنڈا نشتگ انگا۔ اچھا، گلیں راج، اے بازار کہ ہستی کلانچ، اے دشت شیپ ءِ بازارے، دشت شیپ ءِ علاقہ ءِ۔ ادا گیشتریں علاقہ ہستاں، یعنی ہم ڈگار بوتگاں، شما وتی زند ءَ را ہم ڈگارانی سرا گوازینتا۔ ساجد، اے ٹانکی؟ اے نہ، نہ گپتے۔ ٹانکی۔ و اگہ زرکاری۔ بگیپت ما پد کاٹی کنیں۔ پد چی کٹ کن ہو؟ اے ما کاٹی کنیں۔ اے واجہ میں سرکاری ٹینکی۔ ڈیم میں راستے آپ نے۔ آپ مان نے؟ انا۔ یہ سرکاری ہے نا؟ ہاں۔ اچھا، گلراج شین ٹانکی، ٹانکی بلے آپ نے۔ شاید ادے مردم چون آپ ورگن، زمین ءَ آپ نیست۔ زمین ءَ آپ نے، ادے آپ اور سر آئیں۔ ادے اور بھی مارا آپ رسی مت گزر بسر کنے اور نبی مارا ٹینکران سرا باز ہی رہے۔ انو باز ورگانا؟ باز ہی رہے مارا انی سرکار دیا گئے، بلے ہم نہ دیے گئے صاحب آئیں۔ ہاں، اچھا۔ آپ نہ دیا، مال دلوتا مردم ششت شودیں چیزیں۔ صحیح، صحیح۔ یعنی تی پوریں کلانچ مردم انو ٹینکر سرا آپ ورگا نا۔ تقریباً ٹینکر چنچکی ہیں دا؟ ٹینکر تقریباً نما مختلف علاقے سرا ریٹ ہے خارداری۔ میں علاقے 5-6 ہزار ہے۔ 6000۔ شما ماہ تو کشیں چو ٹینکر زورے؟ تقریباً ما اگر بزور ماہ تو کا ما دو سئے ٹینکر آپ زوریں، چار۔ ہاں، اچھا، اچھا۔ اے باز افسوس گپ ایں کہ اے جاگہ باید واٹر سپلائی ءِ بندوبست بوتیں۔ شریں جاگہ یا شادی کورا چے دا۔ کنکشن بیت چے۔ جی ہو۔ منی نام رسول بخش۔ تئی نام رسول بخش کیں۔ تو وتی پت ءِ نام بگر، تو وتی چنچو پیروک و بن پیروک زانے؟ پت ءِ نام غلام ہے۔ جی ہاؤ۔ او پیروک ءِ نام پدا محمد ہے۔ جی ہاؤ۔ اچھا، تو آ ٹائم ءَ کہ تو بوتگے یا کہ 8 سالے یا کہ 5 سالے بوتگے، تئی پت بوتا یا کہ تئی پتے زیاں اے ٹھکے سرا یا جانداری ہمے سرے نندوک بوتگاں، جانداری سرے نندوک بوتگاں؟ گڑا آہاں چہ کار کتا آ ٹائم ءَ؟ تئی پتے زیاں یا پیروکے زیاں؟ پیروک ما نہ ایتگاں، ما وتی تئی پتے زیاں نام نہ گپتا یا کہ منی پتے زیاں؟ ہاں، بھی ہمے ڈگارانی سرا، ہمے زمینانی سرا چو کاشتکاری کتا۔ ہاں۔ بند بستا، اور بیتا۔ جی ہاؤ۔ کشت و کشاری کتا، ہمے اشتر ساربانی کتا، بندراں دار برتا۔ تئی پتے زیاں؟ پیرکے زیاں؟ ہمے ڈول کتا نا۔ ہاؤ۔ پیرکاں وتی وقت ہمے ڈول جتا، وستا شتا، پدا مئے پت زیاں۔ تئی پتے زیاں چہ کار کتا؟ مئے ہمے کار کتا، ہمے۔ ہمے ساربانی کار کتا؟ ہمے ساربانی کار کتا، مثلاً شیدا چہ دار برتا، سورا گوادرا۔ جی ہاؤ۔ آدما چہ ماہی زرتا، پدا کیچا برتا۔ ہاں، اچھا، اچھا۔ او کیچا پدا اودا ماہی نا کتگاں۔ او اشتر کہ نایا بار بیتگاں، پدا اودا زر کتگنت۔ جی ہاؤ۔ ہمو باز چیزے زر ملتگ۔ صحیح۔ پدا ہمدا مثلاً شے ڈگار پر بیتگاں، ڈگار وتی کشتگنت۔ صحیح ہے۔ آ ٹائم ءَ تو تقریباً پت کہ دیستا کارا بوتا، تئی عمر چنچو بوتا آ ٹائم ءَ پت گوں تو کار کتا گوں؟ ہاں، مثلاً شے کہ تقریباً 15 سال شوق بیتے، ما پتم کار کتا، 14، 15 سال ما گوں بیتے کار کتا۔ آ ٹائم ءَ شمئے ٹکے سرا وانگ ءِ واسطہ وانگ جاہ بوتا، پوریں کلانچ گپاں جنگا؟ وانگ بیتا، بلے کم بیتا وانگ۔ اچھا۔ زیادہ نہ ونتا، زیادہ مردماں وتی چکاں استیں پس و گوکاں کتا نا۔ یعنی کلانچ گیشتریں مردماں وتی چکاں نا، یعنی پس و گوکاں چے۔ وانگا کنے دلوت شوانگی لوٹا نا، پس یلواں گوکاں پہ مردمانی، گوکاں کتگاں، پساں کتگاں۔ یعنی ادے مردماں کہ وتی یعنی چکاناں پسے گوں ما مدا انگیج کتا یا شوانگ بوتگاں، مالداری کتا، گڑا ہمے کہ مردم بوتگاں وتی زند گوازینتا ہمے شوانگی گوں ما؟ ہاں۔ ما نہ ونتا نا۔ جی ہاں۔ لوگے گزر بسر گڑا ہمے شوانگی زرانی سرا بوتا یا کہ وتی پس بوتگاں؟ پس بہا کتا گزارا بیتا، مثلاً ساربانی کتا، داری، پچی چیزیں، انگو آنگو، دلوتے بہا کتا، گوکے بہا کتا، وتی ٹائم پاس کتا نا۔ تو گڑا پدا نہ ونتا گڑا آ ٹائم ءَ پتے؟ نہ ونتا با۔ ہاں، تو پتے زیاں۔ ادا مئے ملک ءَ ماسٹر نہ بیتا، اسکول ءَ داخلہ با زرتا۔ ہاں۔ یک کتابے صرف ونتا، پدا ماسٹر نہ بیتا چو۔ ماسٹر نہ بوتا؟ نہ بیتا، او۔ پوریں کلانچ گپ جنگانے تو؟ پوریں کلانچ نہ لینٹا، آ دمگا بیتا، شرتر بیتا، مئے علاقہ کمزور بیتا۔ بیتا۔ تئی علاقہ کمزور بیتا۔ تعلیم صحیح۔ کمزور بیتا۔ تو کہ وتی ہوش سنبھالے گڑا تو یعنی تئی پت تو چہ ٹیم با کوام عمرہ یعنی یلہ بو یا کہ بیران بو؟ اچھا، مثلاً شے مزن بیتی ہیں، چو 18 سال عمر ات کہ 20 سال گا گڑا ما ساربانی کتا نا۔ تو پدا ساربانی شروع کتا؟ ساربانی کتا، پتا رد داتا منا۔ گڑا شما تقریباً چنچو مردم بوتگ کہ شتگ کہ تیابا؟ تیابا ما مثلاً شے کہ چار پنچ اشتر بیتگ نا، چار پنچ۔ ادا چہ دار بر گوں، یعنی تئی پتا یہ کار کو، تئی پیرکا بھی کار کو، یعنی تو پدا ہمے کار کو گوں؟ کار کتا۔ ہاں، صحیح۔ بعد گڑا ہمشہ پدا ہمے بسر گزر بیتا، پدا ما گاڑیاں کار کتا، ڈرائیوری سکتا، گاڑیاں گوں شتگیں پدا نا۔ صحیح، صحیح۔ اچھا، تئی نام کئے ایں؟ نام گلاب۔ تو کون بازار نندوکے؟ جانداری ہے۔ جانداری کلانچ توکا، جانداری کون بازار پدا؟ میر عمر بازار۔ میر عمر بازار؟ ہاں۔ ہاں، تئی پت یا کہ تئی پیرک، اے ہما ٹکے سر نندوک بوتگا؟ ہاں، ٹکے سر نندوک بوتگا۔ ہاں، تئی پت زیاں آ ٹائم بچ کار کتا ہمے جانداری بازار توکا؟ پت زیاں زمینداری کتا۔ زمینداری کتا؟ ہاں۔ ہمے ہورے آپ بوتا؟ ہورے آپ بوتا۔ ہاں، اچھا، اچھا۔ تو پدا چہ کار کتا گوں گڑا آ ٹائم تو کسان بوتگے؟ آ ٹائم ما کسان تو ما ٹائم وانگا بیتا، وانگا چی بعد ما ٹریکٹر چلائینگا۔ اسکول ادا بوتا تئی ٹائم با؟ ہاں۔ است انگا؟ اسکول پرائمری انگا است ہو۔ تو چنچو وانت؟ ما ہشت وانتا۔ تو ہشت کجا وانت پدا؟ پنچ ہمدا وانت، پدا کلگا۔ پدا شتے کلگا، ہمودا ہشت وانت؟ ہمودا ہشت وانتا۔ دیم ما نہ وانت، نو 10 چے وجہ چے؟ دیم ما گنجائش نیست آ ٹائما۔ ملک غریبی ہے۔ گنجائش و سرکار کتاب نہ داتا آ ٹائما؟ سرکار کتاب بتا پر سائیکل تیل لوٹی، موٹر سائیکل لوٹی، سواری لوٹتا، آ ٹائما سہولت نہ بیتا۔ چچ منٹ رائیں تئی کلگ؟ تقریباً موٹر سائیکل چکا گھنٹہ را بھی۔ جی واجہ، ما، منی جند و پیداش ہمدے گئے، جی ہاں۔ ٹکے گئے۔ ما ہوش سنبھالتا، منی پت ساربانی کتا۔ ہاں۔ اشتر ساربانی کتا، دار، پیش و کیچا نا و شہرا ماہی وتی زند گوازینتا ہمے وڑا۔ ہاں۔ یعنی کہ مارا رودینتا۔ آئی چہ بعد ما ہوش سنبھالتا پساں بیتگیں۔ پس و گوک و دلوت و ایجید مارا بیتا، ہمیشہ چہ ما وتی گزارا کتا۔ ایشی ءَ چہ بعد ما ہمے گاڑیاں در کپتا، ایر کپتگیں، اے گاڑی در کپتا، واجہ ایر کپتگیں، ہمے وڑا کہ وتی زند گوازینتا، نوکری چیز مارا نہ ملتا۔ تو نہ ونتا آ ٹائما؟ من نہ ونتا، وانگا پتا من داخل کتا اسکولا۔ ما سرپد نہ بیتگیں نا کہ وانگ ءِ مسئلہ پائدہ چی ایں۔ ہمیشہ چہ مارا شوق نہ بیتا وانگ ءِ۔ وانگ یکے جند نہ بیتا، دومی ما مارا ہم شوق نہ بیتا، ما پاس چارینتا، چیز کتا۔ مئے کرا ماسٹر اتکاں، 10 روچا نشتگاں، پدا نیتکاں کہ وتی علاقہ نہ بیت، درآمد بیتگاں نا۔ درآمد نہ نندی جی۔ درآمد نہ نندی دا۔ ہمے وڑا ما شگالی بیتگیں۔ صحیح۔ او نی، یعنی مئے ملک توکا تاہاپی ڈکال ہیں، مئے مالاں چیز ہم جنگلا چکر انت، کائیں لوگا ما گریں بند انت کہ کا و چیز نی۔ ہمے درچکی سرا گزارا کنگا ہیں۔ شما ہمے ٹینکراں چہ آپ زورگانی انو ورگا جی، ما نی ٹینک داتا سرکارا۔ جی ہاں۔ یک مئے علاقہ تلارا بید کنر و کورا اے دست یک ٹینکی۔ یک ٹینکی۔ تلارا بید کنر و کورا اے دست یک ٹینکی، لوگانی تعداد مردمانی بازیں پورا کنگا نہ آپا۔ ما چیزے مردم آپا پوتا بہا زیریں، آپ بھی علاقے توکا نی۔ اے ڈیما سوریں آپ ما ہمیشہ زیریں بہا، ما شنداں ٹریکٹر کارا مارا بہا دیں زیریں کدی کدی۔ مئے لوگا تقریباً مئے جندیں منی براتیں۔ مثلاً منی گوہار زتکیں، ادا ماہ توکا تقریباً چار پنچ ٹینکر ما زیریں۔ ہاں، اچھا، چار پنچ ٹینکر ہما گزارا کنگ سرا۔ چیا آپ استیں، مثلاً خرچ باز ہیں نا۔ جی ہاں۔ او پس ہوا، مئے جندیں ششت شودیں کاریں چیزیں۔ ادا نماز وانگانے ادا مسیت است شما نماز بازارا؟ کر مسیت نے سر۔ مسیت نیست۔ ہما بیٹک میٹک چو وانے نماز لوگا وانے۔ صحیح، صحیح۔ مسیت مارا گنجائش نہ کن۔ نی مسیت انچیں چیزے کہ بی بی آئی توکا پائدہ بھی مانے، چک بھی وانا، نماز کنا، نماز پابند ما، یہ چیز بھی شر ہیں۔ زبردست ہے، زبردست۔ بلے مئے جندا گنجائش نہیں، ما دگر کرا طلب نہ کتا۔ دیو اللہ ہیں، اللہ پاک سے ملا۔ اکرا گپت بکن۔ اچھا، ما چو گندگانو تو چونیا جسمانی حوالہ فٹ نہیں ہے۔ ای بیماری تو ہما ٹائم با وتی پیدائش ٹائم با، یعنی ای چہ ترا گپتا یا کہ رندا پولیو ءِ بیماری ءَ آماچ بوتگے؟ رندا پولیو ءَ گپتا۔ رندا؟ ہاں۔ آ ٹائم با ادا ویکسین میکسین وانینگ نہ بوتا؟ نہ بوتا، ہچ نہ بوتا۔ نہ بوتا۔ تو وتی زندارا نوں چون گوازینگانے؟ مثال یکے شریں وتی زندارا اوشتاتا و گوازینگانے شریں وڑیا، تو وتی زندارا چون گوازینگانے ای ٹکے سرا؟ شریں وڑیا گوازینگا۔ ہاں؟ اللہ شکر، شریں وڑیا گوازینگا۔ تو سانگ کتا ہو؟ نہ کتا۔ نہ کتا؟ صحیح، صحیح۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ تئی نام کئے؟ منی نام نور بخش۔ تو کلانچ کواں دمگ نشتگے؟ ما ہمدا جانداری نندوکاں۔ جانداری ہے۔ جی ہاں۔ اچھا، ما اشکتگ کہ واجہ نور بخش تو شعر بندے۔ اے گپ توکا صداقت ہستی، سچی ہستی، تو شعر بندے؟ جی ہاں، من کلاسیکل شعر شوق ہے، من گوشداراں، من لکھاں۔ تقریباً، واناں۔ تقریباً ترا سک دیریں اے شعر لکھگ توکا سک دیریں؟ جی ہو، 7، 8 سال بی من شعرانی توکا آں، گوشداراں، لکھاں، واناں، من سک شوقیں چیزے۔ تو اے چون ترا واہگ بو، شوق بو اے پڑے توکا؟ ما کسان بیتگیں، ہمدا رستگیں پاتکیں، ما ناکواں گوش داشتا، ہرچی کہ رستگیں پاتکیں، ریڈیو ٹیپ چالو ایں، کوہنیں پہلوانانی کمالانیں، غلام قادریں، کادکیں درا جنگا ایں، گوشاں کپتگاں، ما عادی بیتگیں چیزانی۔ تو چو باز تقریباً شعر لکھتا، تئی شعر کیا کیا جتگاں تقریباً مئے ادا بلوچانی توکا؟ ما انچو باز نہ بستہ کہ 7، 8 بستہ شعر۔ جی ہاں۔ اور یکی پہلوان جتا کہ کلانچ ڈکال شعر ایں۔ تو بلے لستیں گال ہمیشی باریں بگوش۔ او ایشی ڈکال لتیں شعر گوشاں کہ بیلاں پیسری دور وشات و ہر وھد ء بہار و بشات و میرانی کلانچ دلکشات و آباد و مدیمی رشات۔ آ روچی وتی دہرانات و سبز و میزر و گنجانات و مہلوک وشدل و شادانات و نودش مہ سراک شنزانات و عمرش بیگمی کنزانات۔ بلاہیں شعرے، تقریباً 150، 160 گال ایں۔ زبردست، زبردست۔ اچھا، تو من اے بگوش کہ شما چہ ٹیم ءَ کائے اے جاگہ ءَ؟ شما کرکٹ ءَ چہ علاوہ دگہ چے لیب کنے شما اے ٹک ءِ سرا؟ ما کرکٹ لیب کنے، ما بیگاہ ءَ۔ باقی شما صبح ءِ سرا وانو اسکول نیست ایں۔ شما صبح تا بگر باقی ٹیم ءَ شما چہ کار کنے؟ ما باقی نشتگ لوگ کار نے۔ شمارا اے ٹک ءِ سرا نشتگ یا کہ تئی پت نشتہ یا کہ تئی پیرک نشتہ، شما کم چو جیڑتا، ابا اے چونیں جاگہ اے، چونیں زمین شما اتکگ ادا نشتگ ئے، بیا رون دگہ جاگہ ءَ ہمودا زند وتی گوازینان ئے۔ شما کسی ءَ اے وڑیں جیڑتا، سوچتا یا فکر کتا یا کہ پتارا گوشتا یا کہ پیرکارا گوشتا کہ اے ڈگار ءَ ما پاد کہاں، ہمے ڈگار ءَ پلکاں، پساں، ما اگر دگہ جاگہے برواں، پسنی ءَ یا کہ جیونی ءَ یا کہ کراچی ءَ یا کہ تربت ءَ برواں، وتی زند ءَ بہ گوازیناں، اے زند، اے ادے زند ءِ گوازینگ یک شریں زندے نہ ایں۔ شما چو کم جیڑتا، محسوس کتا یا کہ پت ءِ کرا اے وڑیں گپ مپ لوگاں ٹیمی سرا جتا نہ جتا؟ ما نہ جتا گپ۔ کس نہ جتا؟ کس نہ جتا۔ شمارا ادے نندگ وش بی؟ ہاں۔ شما ٹیم شری سرا پاس بوگانے؟ شما پوریں سجیں روچا نشتگے، چے کنگے لوگا، باقی چے کار کنے؟ ما نشتگیں کار نے۔ انو اسکول بند نا؟ ہاں۔ چے کار کنے؟ ما ہچ نہ کنے، خالی بیگاہ کائیں لیب کنے۔ ہمے کرکٹ لیب انتظار تو پوریں صبح نندے ہم تو کرکٹ لیب انتظار کنے؟ ہاں۔ دگہ کار نہ کنے؟ سبق ما بکن یاد کنے۔ ہاں؟ سبق ما بکن یاد کنے۔ ہاں، اچھا، اچھا۔ تو وانگے تو؟ چچکا؟ یکا؟ صحیح، زبردست۔ تو ننو وانگا ئے؟ ساجدہ چکے؟ ہاں، زبردست۔ کون کلاس آئے؟ ہاں؟ چچکا شی؟ پہلیا۔ پہلیا وانگا ئے؟ تئی نام کئے تو؟ ہاں؟ کیا ہے؟ شاہ زیب؟ ہاں، زبردست، زبردست۔